صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الحمد لله. سبحان الله، سبحان الله. الحمد لله ذي العزة والمجد والعلا. سبحان الله، سبحان الله. خالق الأرض والسماء وما بينهما وما تحت الثرى. سبحان الله، سبحان الله. والصلاة والسلام على سيدنا سبحان الله، سبحان الله. ونبينا وشفيعنا وحبيبنا سبحان الله، سبحان الله. ومولانا وأولانا محمد المصطفى. سبحان الله، سبحان الله. شمس الضحى، بدر الدجى، صدر العلا. سبحان الله، سبحان الله. نور الهدى، كهف الورى. سبحان الله، سبحان الله. وعلى آله المجتبى. سبحان الله، واہ۔ وعلى كمل أتباعه من الصديقين سبحان الله، سبحان الله. والصالحين والشهداء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ مل کے سارے محبت نال پڑھ۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. حاضرین و سامعین محترم، اساݙے بھائی اور عزیز ملک غلام قاسم پچھلے سال وی ایں موسم دے اندر اپݨے نانے مرحوم ملک غلام حسین اور اپݨی نانی مرحومہ دی روح کوں ایصال ثواب واسطے ایں خیرات، ایں محفل اور ایں جلسے دا اہتمام کیتا ہے۔ اور ایندی فرمائش دے مطابق میں اعلان کیتا ہے جو جلسہ سالانہ ہوسی۔ امسال وی پچھلے سال دی طرح الحمدللہ اوہ بابرکت محفل، بابرکت تقریب اور جلسہ برائے ایصال ثواب بعنوان میلاد مصطفیٰ علی صاحبها التحیۃ والثناء وذکر شہدائے کربلا۔ سبحان اللہ، سبحان۔ رضوان اللہ تعالی علیہم وعلیہم السلام الی یوم الجزا۔ اے خوبصورت محفل انعقاد پذیر ہے۔ اللہ اپݨی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرماوے اور ایں محفل کوں قبول فرما کے تہاݙے اور اساݙے ساریاں دے او آباء و اجداد، او بزرگ، مرحومین، مرحومات، جیلے ایں دنیا توں بحالت ایمان ٹر ڳئے، انہاں ساریاں دی اور خصوصاً ایندے نانے مرحوم اور نانی مرحومہ دی روح کوں ایندا ثواب عطا فرما کے انہاں کوں اپݨے جوار رحمت دی جگہ عطا فرماوے، مغفرت و بخشش فرماوے اور اپݨی رحمت اور اپݨے حبیب علیہ السلام دی شفاعت کبریٰ نال بہرہ مند اور فیض یاب فرماوے۔ آمین۔ دوستان گرامی، قرآن مجید فرقان حمید دے 21 سپارے دے وچوں ہک آیت کریمہ دا مختصر حصہ میں تلاوت کیتے۔ سبحان اللہ۔ چونکہ مقصود ذکر میلاد مصطفیٰ وی ہے بے شک۔ اور ذکر آل محمد مصطفیٰ وی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمائے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم، کہ ایمان والے مومن او خوش قسمت لوگ کہ جنہاں کوں میرے آخری نبی تاجدار ختم نبوت سید الانبیاء والمرسلین سیاح لامکان باعث تخلیق زمین و زمان، سبحان اللہ۔ وجہ ایجاد عالم و عالمیاں، جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے امتی ہووݨ دا اعزاز حاصل ہے، بے شک، سبحان۔ عزت حاصل ہے، فخر حاصل ہے، سعادت حاصل ہے۔ انہاں خوش قسمتاں واسطے ہک اعلان اے وی ہے کہ نبی انہاں دیاں جاناں دے کولوں وی انہاں دے زیادہ قریب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او کہیں جگہ تے ہوون، کہیں مقام تے ہوون، فاصلہ وچ ہزاراں میلاں دا ہووے یا فاصلہ وچ ہزاراں سالاں دا ہووے، او اپݨے آپ کوں اپݨے لجپال نبی توں دور نہ سمجھن اور نبی کوں اپݨے توں دور نہ سمجھن۔ اگر انہاں دا ایمان the connection قائم ہے، اگر ایمان دا رشتہ قائم ہے، اگر ایمان دا رابطہ قائم ہے، اگر ایمان دی نسبت قائم ہے، اگر او لجپال محبوب علیہ السلام دے وفادار امتی ہن، تاں وت زمان دے فاصلے اور مکان دے فاصلے انہاں دی کوئی حیثیت ہی کوئی نہیں۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم، نبی مومناں دیاں جاناں دے وی زیادہ قریب۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، واہ، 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 سبحان اللہ۔ اتھے ہک چھوٹا جیہا مسئلہ اور ہک لطیف نکتہ کہ اللہ تبارک و تعالیٰ وی قریب ہے تے کملی والا مصطفیٰ وی قریب ہے۔ بے شک۔ اللہ نے اپݨے قریب ہووݨ دے متعلق سورۃ قاف دے اندر 27 سپارے دے وچ ارشاد فرمایا، نحن اقرب الیہ من حبل الورید، کہ اساں انسان دی شہ رگ دے وی نیڑے ہیں۔ من حبل الورید، ایندا معنی ہے شہ رگ، رگ حیات، رگ جان۔ جٹ اپݨی ٻولی دے وچ کوں سݙیندے شہ رگ۔ یعنی اے جیندے وچوں ساہ آندا ہے، انسان دی زندگی دا دار و مدار ہے۔ فرمایا اساں انسان دی شہ رگ دے وی قریب ہیں۔ سبحان اللہ۔ اپݨے متعلق فرمائس کہ اساں ایندی شہ رگ دے قریب ہیں۔ اپݨے محبوب دے متعلق فرمائس کہ مومناں دی جان کول وی زیادہ قریب ہے۔ سبحان اللہ، سبحان۔ بس ایں نکتے کوں ذرا ذہن وچ رکھائے کہ اللہ اپݨے متعلق فرمائے کہ اساں انسان دی شہ رگ دے وی قریب ہیں۔ اپݨے قریب ہووݨ واسطے انسان دا فرمائس۔ واہ، واہ، واہ۔ تے نبی پاک دے قریب ہووݨ دے واسطے اہل ایمان دا فرمائس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معلوم تھی اللہ ہر انسان دے قریب ہے، بھاویں او سکھ ہے، انگریز ہے، عیسائی ہے، یہودی ہے، نصرانی ہے، مجوسی ہے، زرتشت ہے، آریہ مذہب رکھدے، کوئی دنیا دا مذہب رکھدے، انسان ہے، اوندی شہ رگ دے قریب ہے۔ اللہ اپݨا فرمائے ہر انسان آسمان دے قریب، تے کملی والے دا فرمیس اہل ایمان دے قریب۔ اللہ تعالیٰ کوں پتہ ہئی بھئی میکوں تاں ہر کوئی قریب منیسی، میرے نبی کوں قریب اوہے منیسی جنہاں دے وچ ایمان ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ توجہ ہے یا کوئی نہ؟ واہ، واہ، واہ۔ ایں خاص نکتے کوں ذہن وچ رکھائے کہ کملی والے کوں اپݨے قریب سمجھݨ واسطے، اپݨے نزدیک سمجھݨ واسطے، اور لجپال محبوب کوں ہر ویلے اپݨے شامل حال اور اپݨا نگران سمجھݨ واسطے وی ایمان ضروری ہے۔ ایں شے کوں محسوس وی ایمان والا کریسی، ایندے توں فیض یاب وی ایمان والا ہوسی۔ ایمان ہوسی، کملی والے کوں قریب وی سمجھیسی، تے بھاویں جتھاں ہی ہوسی، کملی والے کول فیض وی حاصل۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ واہ، واہ، واہ۔ فرمائے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ اے اولیٰ دا ہک معنی ہے، ہک معنی۔ اولیٰ بمعنی اقرب، اقرب اسم تفضیل دا صیغہ ہے۔ عربی دے وچ ایندا معنی زیادہ قریب، زیادہ قریب۔ دیگر مفسرین، علماء، محققین توں علاوہ مسلک دیوبند دے مدرسہ دارالعلوم دے نگران تے بانی مولانا محمد قاسم نانوتوی صاحب وی اپݨی کتاب تحذیر الناس دے اندر اے لکھ چھوڑے کہ اتھاں اولیٰ بمعنی اقرب ہے، یعنی مومناں دی جان کولوں، روح کن وی نبی انہاں دے زیادہ قریب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ ایندا ہک لطیف معنی اے وی ہے، ہک لطیف معنی اے وی ہے کہ تہاݙیاں جسماں دے اندر جیڑھی تہاݙی جان ہے، او کیا ہے؟ او کیا ہے؟ او اے لطیف نسمہ، لطیف ہوا، ہک مخصوص نوری مخلوق ہے، جیندے واسطے لفظ روح استعمال تھیندے، جیندا تعلق عالم امر نال ہے۔ قل الروح من امر ربی۔ ہک لطیف مخلوق ہے، نوری مخلوق ہے۔ اللہ تعالیٰ جیکوں ساݙے اندر رکھے، اوکوں آکھا ویندے روح۔ اوکوں کیا آکھا ویندے؟ روح۔ ساݙی جان، اے روح ہے، ایکوں روح آکھو وی ٹھیک ہے، جے جان آکھو وی ٹھیک ہے، جے حیاتی آکھو وی ٹھیک ہے، جے زندگی آکھو وی ٹھیک ہے، جے جند آکھو۔ واہ، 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 سبحان۔ سارے لفظ استعمال ہوندے، یعنی ساݙی جان، ساݙی روح ہے۔ لیکن اے جیڑھی ساݙے اندر روح ہے، جیڑھی ساݙی جان ہے، ایندی وی کوئی جان ہے یا کوئی نہیں؟ واہ، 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 واہ۔ جی، سبحان اللہ، سبحان۔ ایکوں جیڑھا وجود عطا تھئے، ایکوں جیڑھی موجودیت عطا ہوئی ہے، ایکوں جیڑھا موجود ہووݨ دا فیض عطا ہوئے، یقین کرو، او میرے کملی والے لجپال محبوب علیہ الصلوٰۃ والسلام دے نور توں فیض عطا ہوئے۔ اے روح ہے، تے کملی والا ہے روح الارواح۔ ساریاں روحاں دی روح میرا کملی والا ہے، ساریاں جاناں دی جان میرا کملی والا ہے۔ اگر روح نہ ہووے ہا، اساں نہ ہوں ہا، تے جے کملی والا نہ ہووے ہا، تے روح ہی نہ ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ یار، ساݙی جان، ساݙی روح صرف ساݙی جان ہے۔ جی، واہ، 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 سبحان اللہ۔ اے میرے بھائی محمد سلیمان حاضر صاحب ٻیٹھے، انہاں دی روح انہاں دی جان ہے۔ جی۔ ملک غلام قاسم ٻیٹھے، ایندی روح ایندی جان ہے۔ ڈاکٹر لیاقت صاحب ٻیٹھے، انہاں دی روح انہاں دی جان ہے۔ مہر خادم صاحب ٻیٹھے، انہاں دی روح انہاں دی جان ہے۔ اے نہیں کہ انہاں دی روح میݙی جان ہووے، جی، یا میݙی روح انہاں دی جان ہووے۔ نہیں، پیار کول تاں بندہ آکھ سڳدے، آؤ میݙی جند، آؤ میݙی جان۔ پیار کول تاں بندہ آکھ سڳدے، لیکن اے الگ ڳالھ ہے، ہر کہیں دی جان الگ الگ ہے۔ انہاں دی روح انہاں دی جان، انہاں دی روح انہاں دی جان۔ لیکن اللہ دی عزت دی قسم ہے، نبی دے غلامو، نبی دے نوکرو، کملی والے دے نیاز مندو، پوری کائنات عرش دی چوٹی توں گھن کے تحت الثریٰ دی پاتال تک، تہ تک، اے پوری جیڑھی کائنات عالم ہن، عالم ہن یا عالم ہوسن، انہاں ساری کائنات دی تے ساریاں جہاناں دی اگر کوئی جان ہے تاں او سیݨ زہرا دا بابا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او میرا کملی والا ہے، ساݙی روح صرف ساݙی جان ہے، جی۔ لیکن میرا کملی والا او ہے جیڑھا کائنات دی جان ہے، جیڑھا ساریاں جہاناں دی جان ہے، ساݙیاں جاناں دی وی جان ہے، ساݙے ایمان دی وی جان ہے، عرش دی وی جان ہے، فرش دی وی جان ہے، لوح و قلم دی وی جان ہے۔ اگر کملی والا نہ ہووے ہا، اے کائنات دی کشش نہ ہووے ہا۔ ہݨ وی جے میرا محبوب نہ ہووے، کائنات دی کشش ہی نہ ہووے۔ کیسے تو پچھے کھلا تھی کے آرام نال ذوق۔ ہݨ وی اگر میرے لجپال محبوب نہ ہوون، کائنات دی کشش نہ ہووے۔ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو۔ جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ اے تاں اردو دا میں شعر پڑھے نا، کہیں ادیب آدمی دا، لیکن ایں شے کوں اگر مفسرین دی نگاہ دے وچ ݙیکھو، جی۔ اگر عربی دیاں عبارتاں دے وچ ݙیکھو، یا ور فارسی دے کلاماں دے اندر ݙیکھو، تاں تہاکوں مختلف جھئیں دے اتے صاحب تفسیر روح المعانی کوں پڑھو، صاحب تفسیر ابن کثیر کوں پڑھو کہ میرا کملی والا محبوب علیہ الصلوٰۃ والسلام، حضور علیہ السلام سارے عالم دی جان ہن، ساریاں جہاناں دی جان ہن، ساری کائنات دی جان ہن، بلکہ پوری کائنات اے ہے درخت، ایندی جڑ میرا کملی والا مصطفیٰ ہے۔ سبحان اللہ۔ جیویں جڑ توں بغیر درخت دی کوئی حیثیت نہیں، جڑ سکے درخت سک ویندے، ایویں میرا کملی والا محبوب اگر زندہ نہ ہووے ہا تے کائنات ہک لحظے واسطے وی زندہ نہیں رہ سڳدی۔ واہ، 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 بے شک۔ توجہ ہے یا کوئی نہ؟ سبحان اللہ۔ احباب گرامی، ایں حقیقت کوں سامݨے رکھ کے تاجدار گولڑہ حضور سیدنا پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ جنہاں کوں علم شریعت دا، علم طریقت دا بحر مواج، بحر بے کراں سمندر بݨایا ہے۔ مجدد دین و ملت ہوون، امام المجددین، فاتح تحریک ختم نبوت، وارث علوم مولا علی، نائب غوث جلی، سیدنا پیر مہر علی رضی اللہ تعالیٰ عنہ، جیڑھے ویلے آپ دی نگاہ ایں مقام تے پئی ہے، عالم وجدان دے وچ آ ڳئے، عالم ذوق دے وچ آ ڳئے، عالم عشق دے وچ آ ڳئے۔ عالم عشق دے وچ آ کے فرمیندے، دیدار جو تھئے نا، تے پئی اے مکھڑے تے دید، پئی اے والضحیٰ دے مکھڑے تے دید۔ عالم ذوق دے وچ آ کے آہدن کہ اے جیڑھی ہستی ہے، اے کوئی عام ہستی تے نہیں۔ فرمیندے نے تے اے او ہستی ہے کہ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ سچ آکھاں تے رب دی شان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ سچ آکھاں تے رب دی شان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں۔ شان دا لفظ عربی زبان چ شأن استعمال تھیندے، شأن۔ فارسی، اردو، سرائیکی چ شان، عربی دے وچ شأن۔ واہ۔ يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن۔ ہݨ عربی دے وچ جیڑھا لفظ شأن ہے، اگر اوندی تشریح دے وچ سرائیکی تے پنجابی لفظ شان کوں رکھو، تے ول جیڑھا معنی سامݨے آوے، اوکوں تیری وسیب دی ٻولی دے اندر، تیرے وسیب دی ٻولی دے اندر عشق دی زبان وچ پیش کر چھوڑا کہ سچ آکھاں تے رب دی شان۔ سچ آکھاں تے رب دی شان آکھاں۔ کݙی نظر جھکا، کݙی نظر اٹھا، تے کݙی نظر ملا تے لٹ گھندے، کݙی ہتھ کوں ہلا، ہتھ ہتھ وچ پا، کݙی ہتھ چھڑوا تے لٹ گھندے۔ کݙی قدم ودھا، کݙی قدم ہٹا، کݙی قدم ٹکا تے لٹ گھندے۔ آزاد کتھوں نسے بچ سڳدے، گھنڈ میم دا پا تے لٹ گھندے۔ سچ آکھاں تے رب دی شان آکھاں۔ ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ ٻیٹھے ہو؟ ذرا ہلسو جلسو۔ سبحان اللہ۔ ہلسو جلسو تاں ول میݙی اتوں ݙو چار ڳالھیں دی جھا بݨ ویسی۔ او کھڑا پیا ہووے نا نلکے دے سامݨے یا ٹوٹی دے سامݨے تے پیا ہووے بھرا، تے اوندے اتے اتوں جے شے پاؤ وٹیندی۔ جی۔ او وٹیندی ویندی رہندی ہے۔ تے جے اگر اوکوں تھوڑا جیہا ہلاؤ چلاؤ تاں جھا بݨ ویندی ہے۔ توں اوکوں سبحان اللہ نال، ماشاء اللہ نال، الحمدللہ نال، خیر آ وی کجھ ہلسیں تاں اتوں ݙو چار گھٹاں دی جھا بݨ ویسی۔ سبحان اللہ۔ سبحان۔ غلام قاسم، لنگر ہے، جے توں ایویں اگر بھرا گھٹیا ٻیٹھا ہوئیں تاں لنگر کون کھاسی؟ لنگر تیری جھا تے کوئی جن آ کے کھاسن، نہ گھر تیں کھاوݨے۔ ایں واسطے جے لنگر دی جھا بݨاوݨی تاں تاں ہی ہل چل ذرا۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 واہ۔ بہت، بہت۔ حضور قبلہ عالم سیدنا پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے فرمایا نا کہ سورج نوں میں چن آکھاں۔ جی۔ تے مہر علی دا چن، وارث علوم مہر علی، جیندے تے اے لفظ سچا آندا ہے۔ جی۔ اوویں تاں ہر ݙاݙے دا ہر پوترا وارث ہوندے، وارث ہوندے نا، اولاد تھئی، لیکن پراپرٹی دے وارث ہووݨا اور ہے۔ جی۔ پیسیاں دا، سونے دا، چاندی دا، رقبے دا، پلاٹاں دا، جائیداداں دا وارث ہووݨا اور ہے۔ جی۔ ایجھے وارث تاں ہر ݙاݙے دے پوترے ہوندن، لیکن ایجھے وارث گھٹ ڄمدن کہ جیڑھے اپݨے آباء و اجداد دے علم دے وارث ہوون، انہاں دے فن دے وارث ہوون، انہاں دے فقر دے وارث ہوون، انہاں دی ولایت دے وارث ہوون۔ پوترے کوں ݙیکھو، وچوں ݙاݙے دا نور چمکدا نظر۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ واہ، واہ، واہ۔ توجہ ہے یا کوئی نہ؟ ہاں، اگر میں آہداں تاں میں اپݨے قول تے دلیل پیش کریساں۔ اگر کوئی آہدا ہے میں وارث علوم فلاں ہاں، جی۔ میں فلاں دے علوم و معارف دا وارث ہاں، اوکوں آکھو توں بزرگ تاں کافراں کوں کلمہ پڑھایا ہا، تیں چوکھیاں کوں پڑھایا؟ اوں تاں کراڑاں کوں کلمہ پڑھایا ہا، کافراں کوں مسلمان کیتا ہا۔ توں بس ایہو کجھ ایہو جوڳا بچ ڳئیں۔ کافراں کوں مسلمان تاں کر نہ سڳدا، مسلماناں کوں کافر کریندا آندیں۔ جیڑھا اہل بیت دی تعریف چا کرے تاں رافضی، جیڑھا امام حسین دی شان بیان چا کرے تاں رافضی، جیڑھا نعرہ حیدری چا لاوے تاں رافضی۔ تیں ایہا ڈیوٹی پیا ݙیندیں۔ اگر اپݨے ݙاݙے دے علوم و معارف دا وارث بݨݨے تاں ݙاݙے آلا کم کر ݙکھا ٻچڑا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حق نصیر، حق نصیر، حق نصیر۔ جیڑھی ہستی کوں اساں وارث علوم مہر علی آہدے ہیں، مہر علی دی طرح اوں علم پھیلایا ہے، اوں معارف پوری دنیا تقسیم کیتن، اوں کتاباں لکھین، اوں توحید دا جھنڈا بلند کیتا ہے، لوکاں کوں شرک توں بچایا ہے، بدعت توں بچایا ہے، پوری دنیا دی چنڈ چنڈ تے ونڄ کے اوں اپݨے ݙاݙے دے مشن، یعنی عقیدہ ختم نبوت تے پہرا ݙتا ہے۔ اوکوں اکھیندا ہے وارث علوم مہر علی۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ واہ، واہ، واہ۔ حضور نصیر ملت رحمۃ اللہ علیہ اپݨے ݙاݙے جان دے کلام تے جیڑھا تضمین دا شعر لکھے، اے سرکار مہر علی لجپال دا فرمائے کہ اس صورت نوں میں جان آکھاں۔ تے نصیر الدین پاک فرمیندن، اینوں ہستی دا عنوان آکھاں، اینوں ہستی دا عنوان آکھاں۔ اینوں ہستی دا عنوان آکھاں۔ اینوں ہستی دا عنوان آکھاں، رب سچے دی برہان آکھاں، یا اکھیاں دا قرآن آکھاں، یا اکھیاں دا قرآن آکھاں، اس صورت نوں جان میرا مصطفیٰ ہے۔ تے جیڑھا جان دی وی جان ہووے، جی۔ او جاناں دے قریب کیوں نہ ہووے؟ بے شک، واہ واہ، سبحان اللہ۔ ایندی ݙوجھی تفسیر، ݙوجھا معنی، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ اللہ فرمائے، نبی مومناں دیاں جاناں دے کولوں وی انہاں دے اُتے تصرف دا حق زیادہ رکھدے۔ اولیٰ بالتصرف، تصرف دا معنی عمل دخل کرنا، عمل دخل کرنا، خرچ کرنا، کہیں شے کوں صرف کرنا، ایکوں آہدن تصرف۔ جیویں تیکوں اپݨے مال دے اُتے تصرف حاصل، ٻکریاں بھیݙاں ویچ، رکھ، کوہ۔ جی۔ انہاں کوں ݙوہ بھاویں نہ ݙوہ، رقبہ وہا بھاویں نہ وہا۔ آکھے رقبہ جیکوں ݙیوے خدا، چھولے وہاوے تاں سڑیاں نہ کر۔ بھاویں چھولے وہاوے، بھاویں کݨک وہاوے، جیکوں رقبہ ݙیوے خدا، اوکوں تصرف دا حق حاصل ہے۔ رقبہ سنڄ چا رکھے، کݨک چا چھٹے، ٻاجھر، جوار، کپاہ، مونگی، جیڑھی شے، ایکوں آہدن تصرف۔ مکان والے کوں مکان تے تصرف حاصل ہے، پاوے نہ پاوے، سٹے ولا چا بݨاوے۔ جی۔ مکان چھتے نہ چھتے، ایکوں آہدن تصرف۔ اللہ فرمائے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ نبی کوں مومناں دیاں جاناں دے اُتے خود انہاں دے کول وی زیادہ تصرف دا حق حاصل ہے۔ معنی ہے کہ اگر توں تے میں اپݨی جان آپ گھنوں چا، واہ، واہ، واہ۔ آپ کوں آپ چا ماروں، شریعت آہدی حرام دی موت ہے۔ بے شک، واہ، واہ، بے شک۔ تصرف، توجہ ہے یار؟ سبحان اللہ۔ شریعت آہدی حرام دی موت ہے۔ جی۔ توں آکھے، یار، میں جان تاں اپݨی گھدی۔ نہ، اے جان تیݙی کتھوں؟ بے شک۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ کملے، تیکوں کہیں آکھے جان تیݙی ہے؟ جی۔ تیکوں تاں صرف امانت ݙتی ڳئی ہے چار ݙیہاڑیاں واسطے۔ ایں امانت اُتے پہرا ݙے۔ تیݙی جان نہیں، اگر گھنسیں حرام دی موت ہے، دوزخی ہوسیں، اے گناہ کبیرہ ہے۔ لیکن اگر کملی والے محبوب دے آکھے تے جان چا ݙیویں، ول اے حرام دی موت نہیں، شہادت ہے۔ سبحان اللہ۔ میں تیرے سمجھاوݨ واسطے پیا آہداں، پہاڑ دی چوٹی تے کھڑے، پہاڑ دی چوٹی تے، تیکوں پتہ جے میں تلے ڈھٹھم تاں مر ویساں۔ جی۔ جے اگر آپ ہی میں ڄاݨ کے دھک چا ݙتے، مر ڳئے، حرام دی موت ہے، خودکشی ہے۔ بے شک۔ جیکوں بعض بندے آہدن خودکشی، لفظ خودکشی نہیں، لفظ خودکشی۔ کشی دا معنی بھی ہے، کشی دا معنی بھی ہے۔ خودکشی، اپݨے آپ کوں آپ مارنا حرام ہے۔ لیکن اگر پہاڑ دی چوٹی تے کوئی غلام کھڑے تے آمنہ دے لال فرمائے، دھرک مار۔ جی۔ موت سامݨے ݙسدی پئی ہے، دھرک مریندے، فوت تھی ویندے، اے شہادت۔ ظاہری اکھیں دے سامݨے مر ڳئے، لیکن حقیقت آہدی ہے نا، بل احیاء عند ربہم، اے تاں رب دی بارگاہ چ زندہ ہن، یرزقون، انہاں کوں رزق ݙتا ویندے، فرحین بما آتاہم اللہ من فضلہ، اللہ اپݨے فضل نال انہاں کوں جیڑھی شے ݙتی ہے، اے اوندے تے بڑے خوش ہن، اے تاں ہمیشہ واسطے زندہ ہن۔ بل احیاء ولکن لا تشعرون، تہاکوں شعور کوئی نہیں، اے تاں زندہ ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاکوں سمجھ کوئی نہیں، اے زندہ ہن۔ اپݨی جان آپ گھنے، حرام دی موت ہے۔ جے کملی والے دے حکم دے اُتے ݙیویں تاں شہادت ہے۔ معلوم تھیا ساکوں اپݨی جان دے اُتے اتنا تصرف دا حق نہیں جتنیاں ساݙیاں جاناں دے اُتے کملی والے کوں حق حاصل ہے۔ اولیٰ بالتصرف۔ اے مقام ہے میرے کملی والے مصطفیٰ دا۔ فرمائے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ سبحان اللہ۔ اولیٰ دا معنی ڈھیر ولی۔ جی۔ اولیٰ دا معنی ڈھیر ولی۔ اولیٰ دا معنی ڈھیر مالک۔ ایویں اولیٰ دا معنی ڈھیر پیارا۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ اولیٰ دا معنی، ہاں، میرے کملی والے محبوب لفظ اولیٰ دا حوالہ ݙتا ہا ہک جاہ تے۔ جے سݨݨ تے تیار ہوویں تے تیکوں سݨوا چھوڑاں۔ سبحان اللہ۔ ہک جاہ تے میرے کملی والے محبوب نے ایں قرآن دی آیت دے تحت حوالہ ݙتا ہا، ایمان والے کوں یاد ݙیوایا ہا نے۔ او مقام کیڑھا ہا؟ ذوالحجہ دی 18 تاریخ ہے۔ سن 10 ہجری ہے۔ میرے کملی والا لجپال محبوب علیہ الصلوٰۃ والسلام، قربان جاواں، حجۃ الوداع فرما کے سرکار حج کر کے ولے آندن، مکہ پاک چھوڑ ݙتے نے، ٹردے آندن۔ ہݨ صحابہ دے قافلے نال ہن، جیڑھے اے سݨ کے حج تے آئے ہیں کہ لجپال محبوب وی سارا آپ حج تے پئے آندے، سوہݨے دے نال حج کریسوں۔ مرید دی خواہش ہوندی ہے مرشد دے نال حج کراں، شاگرد دی خواہش ہوندی ہے اپݨے استاد دے نال حج کراں یا عمرہ کراں۔ لوکاں دی خواہش ہوندی ہے کہیں ولی دے نال، کہیں عالم دے نال عمرہ کروں، حج کروں، لیکن جنہاں کملی والے نبیاں دے سردار دے نال حج کیتا ہوسی، کوئی یمن وچوں ہے، کوئی شام دے وچوں ہے، واہ واہ۔ کوئی عراق دے وچوں ہے، مختلف علاقیاں دے وچوں آئے ہوئے سوہݨے لجپال محبوب دے نال حج کیتے نے۔ ہݨ سرکار جیلے واپس ٹرے، یکے نال رلے ہیں۔ رستے دے وچ ہک مقام ایجھا ہے جتھوں رستے نکھڑدے ہیں۔ جتھوں رستے نکھڑدے ہیں۔ شام والے ایں ویسن، عراق والے ایں ویسن، یمن والے ایں ویسن۔ واہ واہ واہ۔ ہݨ اتھوں نکھڑݨا ہے۔ تے میرے کملی والے کوں اللہ دے عطا کردہ علم نال اے وی پتہ ہے کہ اے نکھیڑا ہی لمبا پیا تھیندا ہے۔ کجھ مہینیاں بعد میں دنیا توں چلا ونڄݨا ہے، ول ملݨے سے حوض کوثر تے۔ میں تیری چپ توں قربان تھیواں، اپݨے سمجھاوݨ توں قربان تے تیرے پچاوݨ توں قربان۔ سبحان اللہ۔ سرکار کوں پتہ ہئی نکھیڑا ہوویسی، کجھ مہینیاں توں بعد میں دنیا کوں چھوڑ ݙیوݨے، ول کٹھا تھیوݨے حوض کوثر دے اتے۔ کتھاں؟ ہک واری جواب ݙے چا، حوض کوثر دے اتے کٹھا تھیوݨے۔ میرے لجپال محبوب نے ایجھے اعلان فرماوݨے ہیں جیڑھے حوض کوثر تک دی نشانی ہوون۔ جی۔ حوض کوثر تک دی نشانی۔ واہ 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 واہ، کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ واہ، بہت خوب، سبحان اللہ۔ توں ونڄیں کہیں جھا دے اتے، ݙو دوست ہن، ݙو دوست، ݙوہیں کٹھے ٹرے ہو گھروں، گھروں ݙوہیں کٹھے ٹرے ہو۔ ملک حق نواز صاحب تے سلیمان حاضر صاحب کٹھے ٹرن۔ ویندے کتھاں پئے ہو جی؟ داتا صاحب دے عرس دے اتے لاہور۔ لاہور داتا صاحب دے عرس تے ویندے پئے ہیں۔ ماشاءاللہ۔ ہک ٻئے کوں آکھسن، یار رش ݙاڈھا ہے، رش ݙاڈھا ہے۔ تے جے اگر آپس دے وچ ولا ہک ٻئے کول ونڄیجی پوں نا، نکھڑی پوں، یا تے موبائل ہک ٻئے کوں ݙسیسوں، تے جے اگر موبائلاں دے اتے وی جیمر لڳ ڳیا نا سیکورٹی دی وجہ نال، انہیں کم نہ کیتا، تاں ول اے نشانی یاد رکھ، اے جیڑھا دروازے دے ٻاہروں جا ہے نا، اتھائیں ساݙی متھ متھی ہوئی ہے، اتھائیں کٹھے تھیسوں۔ اتھائیں کٹھے تھیسوں۔ میرے لجپال کملی والے محبوب کوں پتہ ہئی، نکھڑ ونڄݨے۔ اوندے کول بعد انہاں کوں نشانی ݙساں، وی ولا کٹھا کتھاں تھیوݨے۔ سرکار فرمائے، قیامت آلی مار حوض کوثر تے۔ ہوسو تساں تسے، لڳی ہوسی تہاکوں تریہہ، سجھ ہوسی سوا نیزے دے برابر، زمین گرمی دی وجہ توں تانبے آلی کار سرخ تھئی پئی ہوسی۔ نہ اتھاں تہاݙے بورنگ ہوسن، نہ نلکے، نہ موٹراں، نہ ٹوٹیاں، نہ اے سولر چلسی اتھاں۔ ٹھیک ہے نا؟ نہ اتھاں بھونکی مینر the پاݨی لڳسی، نہ اے پچھوں انڈس نہر دا پاݨی لڳسی، کجھ نہ ہوسی۔ تسے ودے ہوسو ݙاڈھے، زباناں نکلیاں ودے ہوسن ٻاہر۔ لہذا میں تہاݙی انتظار کریساں حوض کوثر دے اتے، تہاݙی میری متھ متھیج ڳئی۔ فرمائے، ان موعدکم الحوض، ان موعدکم الحوض، تہاݙی میری وعدے دی جا حوض کوثر ہے، حوض کوثر تے آوائے، میں اڳوں کھڑا ہوساں، تہاکوں سیراب کریساں، پاݨی پلیساں۔ ایں واسطے میرے کملی والے ݙسیاں نشانیاں۔ ہݨ انہاں نشانیاں دا میں تھوڑا جیہا تیکوں جائزہ لویندا پیاں، تاکہ اتھاں کل کملی والے دی بارگاہ چ پہنچݨ اچ نشانی یاد رہوے۔ میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اوں مقام دے اتے 18 ذوالحجہ ہے، جتھوں رستے نکھڑدے ہیں، اوں جگہ تے ہے پاݨی دا تالاب۔ اینوں آہدے ہیں ٹبے۔ اتوں پاݨی لڑھدا ہئی، جھکی جا تے پاݨی تھی کھڑدا ہئی کٹھا۔ اتوں پرندے، چرندے، درندے، حیوان، انسان یکے پاݨی پیندے ہیں، تے پاݨی ہے انسان دی زندگی۔ پاݨی ہے انسان دی حیات دا سبب۔ وجعلنا من الماء کل شیء حی۔ اللہ فرمائے، اساں ہر شے کوں، ہر زندہ شے کوں پاݨی نال بݨایا ہے۔ پاݨی حیات ہے، حیات دا سبب ہے، زندگی دا سبب ہے۔ ایں واسطے پاݨی دے تالاب دے کولوں خاص جھا تے کملی والے لایا ڈیرہ۔ حضور حضور علیہ السلام نے فرمایا، اچی جاہ تے میرے واسطے بݨاؤ منبر۔ کیڑھی شے دا؟ جی، واہ۔ کیڑھی شے دا منبر؟ خالد کوں آکھو فرنیچر والا ذرا منبر بݨا ݙیوے، فلاݨے فرنیچر والی جاہ توں منبر بݨاؤ۔ فرمایا نہیں، اے جیڑھے تہاݙے اٹھاں دے پلہاݨ ہن نا، انہاں کوں ہک ٻئے نال ٹکیندے ونڄو، ہک ٻئے دے اتے رکھدے ونڄو، بݨ ویسی منبر۔ ہݨ منبر ڳیا بݨ۔ او جیڑھی جگہ ہے جتھاں پاݨی کھڑدا ہے، عربی زبان دے وچ پاݨی کھڑݨ دی جاہ جوہڑ، تالاب، حوض، اوکوں عربی دے وچ آہدن غدیر۔ واہ واہ۔ تے او جیڑھی جاہ دے اتے پاݨی دا حوض ہئی، اوں جاہ دا ناں ہئی خم۔ ایں واسطے اگر پورا لفظ جوڑ کے پڑھو تاں بݨدا ہے غدیر خم۔ غدیر خم۔ اتھاں میرے کملی والے بݨوایا منبر۔ سرکار چڑھے منبر دے اتے، ویر علی کوں کھڑایا نال۔ پہلے اپݨے سینے تے ہتھ رکھ کے سارے صحابہ کوں مخاطب کر کے فرمایا، ألست أولى بالمؤمنين من أنفسهم یا ألست أولى سبحان اللہ۔ بكم منكم، کیا میں تہاݙیاں جاناں کولوں تہاݙا زیادہ ولی نہ؟ جی، واہ واہ۔ کیا میں تہاݙیاں جاناں کولوں تہاݙا زیادہ ولی نہ؟ تہاݙیاں جاناں کولوں زیادہ تہاݙے واسطے تصرف دا حق حاصل نہیں؟ کیا تہاݙیاں جاناں توں ودھ کے میں کملی والا محبوب کائنا؟ واہ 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 واہ۔ ذوق رکھے ذرا، ذوق نال، توجہ نال۔ جیلے انہاں جواب ݙتا، قالوا بلى یا رسول اللہ، اے اللہ دے محبوب، کیوں نہیں؟ تساں ساݙیاں جاناں توں ودھ کے محبوب ہیوے، جاناں توں ودھ کے مالک ہیوے۔ جیلے انہاں جواب ݙے گھدا، ہݨ میرے کملی والے نے اپݨے ویر علی دا ہتھ پکڑا تے ساریاں کوں ݙکھا کے فرمایا، چول سݨ گھنو، من كنت مولاه فعلي مولاه۔ وفي رواية اللهم من كنت مولاه فهذا علي مولاه، اللهم وال من والاه وعاد من عاداه۔ جیندا میں مولا ہاں، اوندا علی مولا ہے۔ جیندا میں ولی ہاں، اوندا علی ولی ہے۔ جیندے واسطے میں اولیٰ ہاں، اوندے واسطے علی اولیٰ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ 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 واہ۔ کثیر تعداد دے وچ کتب اہل سنت دے اندر میرے محبوب دا اے فرمان بھی موجود ہے۔ سرکار فرمائے، میں تہاݙے وچ ݙو شئیں چھوڑی وینداں۔ فرمائے، ہک اللہ دی کتاب ہے، ٻیا میں کملی والے دی اولاد۔ فرمائے، ہک ٻئے توں اے اچی ہن، اے ہک ٻئے توں اچی ہن۔ فرمائے، خیال کریں، انہاں توں کݙی جدا نہ تھیواہے۔ فرمایا، قیامت دے ݙینہہ حوض کوثر دے اتے اے ݙوہیں میرے کول کٹھے آسن، قرآن وی آسی، میری اہل بیت، میری ذریت وی آسی، کٹھے آسی۔ تساں وی آسو، اے وی آسن، لہذا اتھاں پاݨی تاں ملسی۔ جی۔ جے تہاݙے کول بے نظیر کارڈ ہوسی، جی، واہ واہ واہ۔ ہیلتھ کارڈ ہوسی، الوا تاں سہی ہوئے، خیر تھیوی۔ تہاݙے کول شناختی کارڈ ہوسی ساوا، تہاݙے کولوں فلاݨے ایم پی اے دی بݨی ہوئی چٹ ہوسی، فلاݨے دا بݨا ہویا رکا ہوسی۔ فرمائے نا، کٹھے آوݨے وے، پاݨی تاں ملسی جے ݙوہاں نال تعلق ہویا، قرآن نال وی ہویا، میری اہل بیت نال وی ہویا۔ اے تہاݙی ساݙی متھ ہے۔ لہذا اگر قیامت دے ݙینہہ حوض کوثر توں پاݨی پیوݨا ہے، خیال کریں، قرآن کوں وی سینے چ رکھیں، میرے محمد دی آل دے پیار کوں وی سینے چ رکھیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ یا لجپال کملی والے محبوب دے فرمان دے اتے میرے محبوب دے خوش قسمت صحابہ دے تاثرات کیا ہن؟ اصحاب رسول دا، کہ پڑھے لکھے لوگاں دی زبان وچ آکھوں تاں ری ایکشن کیا ہے، رد عمل کیا ہے، طرز عمل کیا ہے، بیہیویئر کیا ہے، طریقہ کیا ہے، انداز اور اظہار کیا ہئی؟ میں قربان ونڄاں اوں نبی لجپال دے محبوب دے پاک عاشق توں، حضور دے غلام توں، جیکوں میرے کملی والے نے رب کولوں منگ کے ݙتا، جیکوں مراد مصطفیٰ آکھا ویندے، جیکوں دعائے مستجاب مصطفیٰ آکھا ویندے، جیکوں اعدل الاصحاب آکھا ویندے، جیکوں مزین المنبر والمحراب آکھا ویندے، جیکوں عمر ابن خطاب آکھا ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں اوں عمر دے ایمان توں صدقے، اوں عمر دے اخلاص توں صدقے، اوں فاروق اعظم دی نسبت توں قربان تھیواں، کہیں ہاں دے اندھے کوں نظر نہ آوے، نہ آوے، بھاڑ اچ جاوے، منے نہ منے، اپݨا سر بھنے، لیکن ساݙے کول حقائق موجود ہن، حوالہ جات موجود ہن، دلائل موجود ہن۔ اساں کیوں لکاؤں؟ میں قربان ونڄاں عمر دی نیاز مندی توں۔ میرے پیر علی جو سامݨے آئے نا، حضرت عمر ہݨ مبارک پئے ݙیندے جناب علی کوں مولا بݨݨ تے۔ واہ، واہ، واہ۔ مبارک پئے ݙیندے مولا بݨݨ دے اتے۔ لیکن اوندے ذرا لفظاں تے غور کریں، تیکوں انشاءاللہ ذوق ضرور آسی۔ ہݨ اگر مبارک نہیں ݙیون ہا، اے علی مبارک ہووی، اے علی مبارک ہووی، اے نبی دا ویر مبارک ہووی، اے پیراں دا پیر مبارک ہووی، اے قریشی مبارک ہووی، اے ہاشمی مبارک ہووی، اے ولی مبارک ہووی، اے مولا مبارک ہووی۔ انہاں لفظاں نال ݙے سڳدے ہیں یا کوئی نہ؟ ذرا الویندے آسو تھوڑا جیہا۔ واہ، واہ۔ الویندے آسو۔ او لنگر وی کھاوݨے وے تے اے لنگر ہی کھا۔ واہ، واہ، سبحان اللہ۔ ٹھیک ہے نا؟ مبارک اوں وی ݙے سڳدے ہیں، لیکن مبارک ݙیوݨ دا انداز ݙیکھو۔ پاک علی دے مکھڑے تے دید پئی ہے نا، جناب حضرت عمر محبت دے اندر بے تاب ہو کے آکھݨ لڳے، ہنیئا لک یابن ابی طالب۔ واہ واہ، سبحان اللہ، سبحان۔ ہنیئا لک یابن ابی طالب، اے ابو طالب دا لال، اے ابو طالب دا چند، ابو طالب دا ٻچڑا، مبارک ہووی۔ کیا خوش نصیبی ہے، کیا خوش قسمتی ہے۔ قد اصبحت مولا کل مؤمن و مؤمنۃ و مسلم و مسلمۃ۔ اے ابو طالب دا لال، مبارک ہووی، تحقیق توں ہو ڳئے، تحقیق توں بݨ ڳئے۔ ہر مومن مرد تے عورت دا مولا، ہر مسلمان مرد تے عورت دا مولا، ہر مومن دا مولا بݨ ڳئے۔ عمر، تیݙے مبارک ݙیوݨ توں صدقے، تیݙے لفظ استعمال کرݨ توں صدقے، اے انہاں لفظاں نال مبارک ݙے کے عمر نے ݙس چھوڑے کہ ایجھے موقع دے اتے ابن ابی طالب آکھ کے میں اظہار پیا کرینداں، علی نال پیار ہی کرا ہے، علی تے بابے ابو طالب دا ناں وی احترام نال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ مدرسے والے تہاکوں رکھن تے بھاویں ٹور چھوڑن، اپݨے کول امامت تدریس کرݨ ݙیون یا جواب ݙے چھوڑن، تنخواہ ملݨے یا نہ ملݨے، ٹکر ملݨے یا نہ ملݨے، برداشت کرے چا۔ لیکن جیویں علی کوں مولا سمجھا ہے، اوویں علی دے بابے دا وی احترام کرا ہے۔ ہنیئا لک یابن ابی۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک، بہت خوب۔ خم تے کھڑ کے پاک نبی نے، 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 ݙو جڳ دے سردار سخی نے جو کیتا اعلان نہ بھلسی، جو کیتا اعلان نہ بھلسی، سیداں دا احسان نہ بھلسی، سیداں دا احسان نہ بھلسی۔ جنہاں کوں نہ بھلا ہووے، ذرا میرے نال ذوق نال جیندے تھی کے الواؤ ٻیٹھے۔ سیداں دا احسان نہ بھلسی، سیداں دا احسان نہ بھلسی۔ عیاشی کرݨی ہوندی ہے سال دی۔ واہ، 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 واہ۔ ہاں، انہاں کوں میں ݙاڈھا ڄاݨداں، جنہاں کوں ایں ٹوٹ اچ میݙے آوݨ نال بڑا ݙکھ تھیندے، بڑی تکلیف تھیندی ہے، بڑی پیڑ تھیندی ہے، بڑی پی تھیندی ہے۔ جی، ہائے، ہائے۔ سرائیکی چ پی سمجھیندے ہو نا، پی تھیندی ہے انہاں کوں، تکلیف تھیندی ہے، بھئی کوئی پی آوے، اے نہ آوے۔ کیوں؟ انہاں کوں پتہ جے اے آیا، اے ساݙی خارجیت دے اتے بمباری کرݨی ہے، ساݙی یزیدیت دا تختہ اکھیڑ ݙیوݨا ہے، ساݙے غلط عقائد کوں برباد کر کے رکھ ݙیوݨا ہے، اے سچا تعارف کراوݨا ہے کہ اصل سچا سچا ہک نمبر حسینی سنی ہوندا کون؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری۔ واہ جی۔ او آہدن ساݙی کوڑ دی کھپڑی کوڑ۔ جی۔ مار کھادن۔ کوڑ دی کھپڑی کوڑ۔ اے ساݙی کوڑ دی کھپڑی کھڑی رہوے۔ کھپڑی ڄاݨدے؟ کشے تاں لڳاؤ یار۔ کھپڑی ڄاݨدے ہو؟ تہاکوں شاید پتہ نہ ہوسی، کچے آلیاں کوں ݙاڈھا پتہ ہے۔ ساݙے نال دریا وہندا ہئی۔ دریا دے کنارے دے اتے جیڑھی سنی ریت نکلی پئی ہوندی ہے، سنی ریت۔ دریا تے دھاوݨ ونڄوں ہا، تے دھاں دھاں جیلے تھکوں ہا، ول دریا دے کنارے تے سنی ریت پئی ہوندی ہئی، ایویں پیر وچ کوڑ ٻہوں ہا تے اتے سنی ریت سٹ کے اوکوں میں تھکوں ہا، تے ول جیڑھے پیر وچوں کڈھوں ہا، او کھپڑی بݨی کھڑی ہوندی ہئی۔ اوکوں آہدے ہاسے، جے کچی ہیں تاں ڈھے پو، جے پکی ہیں تاں کھڑی رہ، جے کچی ہیں تاں ڈھے۔ جے کچی ہیں تاں ڈھے پو، جے پکی ہیں تاں کھڑی رہ۔ اے جیڑھیاں کھپڑیاں وی ساݙیاں بݨیاں کھڑیاں، جے اے بندہ آیا تے تھݙے مار کے ساݙیاں کھپڑیاں پھٹ چھوڑیاں، لہذا کوئی آوے اے نہ آوے۔ ہو سڳدے اڳلے سال اے قاسم دیاں کچھاں کی لڳے۔ یار تیکوں ٻیا سݙ ݙیندے ہیں، فلاݨا سݙ ݙیندے ہیں، اوئے فلاݨا تیکوں سݙ ݙیندے ہیں۔ شودے مار کھادن، کوں شاید چنڳا پتہ ہے۔ ایہاں کچھاں چ لڳدن، لیکن اے پیراں دا پکا ہے بندہ، پراݨا بندہ ہے نا۔ جی، بے شک۔ سجاڳ ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ میں قربان ونڄاں، میرے کملی والے محبوب نے جو کیتا اعلان نہ بھلسی، جو کیتا اعلان نہ بھلسی، جو کیتا اعلان نہ بھلسی۔ ساݙا عقیدہ سݨ، سݨدا ڄل، سݨدا ڄل، سݨدا ڄل، دماغ دے وچ جھاڑیندا ڄل۔ سب اصحاب نبی دے پیارے، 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 سب اصحاب نبی دے پیارے۔ جگمگ جگمگ چمکدے تارے، جگمگ جگمگ چمکدے تارے۔ حیدر ماہ کنعان نہ بھلسی، سیداں دا احسان نہ بھلسی۔ ہر در مرجان نئیں تھی پمدا۔ ہک سݨ چا، میں وت ڳالھ ذرا نیڑے کریساں تھوڑی۔ ہر در مرجان نئیں تھی پمدا۔ ہر در مرجان نئیں تھی پمدا، تے ہر برگ کلی نئیں بݨ سڳدا۔ بھاویں لکھ نمازاں حج پڑھے، ہر عبد ولی نئیں بݨ سڳدا۔ توڑے بے شک فخر مسیح ہووے، تے سر خم ہے جلیل نئیں بݨ سڳدا۔ آزاد پئی دنیا ریس کرے، کوئی پیر علی نئیں بݨ سڳدا۔ حیدر ماہ کنعان نہ بھلسی، حیدر ماہ کنعان سمجھ آ ڳئی نا؟ فرمایا جیندے کیتے میں اولیٰ ہاں، او علی کوں وی اولیٰ سمجھے، جیڑھا میکوں مولا سمجھے۔ واہ واہ، بے شک، واہ واہ۔ ہک جملہ ٻیا پیا دہرینداں پڑھیاں لکھیاں واسطے۔ اڳلے حصے دے وچ جیڑھا اللہ فرمائے نا، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، ایندا معنی نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں۔ کہیں دیاں؟ بے ایماناں دیاں نا۔ واہ واہ، سبحان۔ کہیں دیاں ماواں؟ الوا چا۔ مومناں دیاں۔ واہ واہ۔ مومناں دیاں ماواں۔ وَأَزْوَاجُهُ، ساریاں بیویاں۔ ازواج ہے جمع، جمع دی اضافت کیوں تھئی ہے؟ ضمیر دو، جیڑھی ذات دی طرف اظہار ہے۔ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں ساریاں گھر والیاں، بھاویں سیدہ پاک خدیجہ سیݨ ہووے، حضرت سیدہ سودہ پاک ہووے، حضرت سیدہ زینب پاک ہووے، سیدہ پاک عائشہ ہووے، حضرت ام المومنین سیدہ حفصہ ہووے، حضرت سیدہ میمونہ ہووے، حضرت سیدہ ام سلمہ ہووے، حضرت سیدہ ماریہ ہووے۔ سبحان اللہ۔ فرمایا نبی دیاں ساریاں گھر والیاں مومناں دیاں ماواں ہن، مومناں دیاں ماواں ہن۔ لہذا جیڑھا نبی دیاں گھر والیاں کوں اپݨی ماں نہیں سمجھدا، میرے مرشد تاجدار گولڑہ حضور نصیر ملت رحمت اللہ علیہ فرمیندن، سݨ سید دا پیغام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت۔ سݨ سید بادشاہ دا پیغام سݨ، ذرا ذہن دے اتے رکھیں۔ اے پاک علی دا ٻچڑا پیا فرمیندے، حسنی حسینی سید زادہ پیا فرمیندے، میرے علی دا چن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ آپ فرمیندن، سݨ، خیال کریں، کملی والے دیاں پاک بیویاں ازواج مطہرات دا گستاخ نہ تھیویں۔ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمیندن، جیڑھا کملی والے محبوب دیاں پاک ازواج کوں ماں نہیں منیندا، واہ، واہ، واہ۔ جو منکر قرآن ہے، مسلمان نہیں۔ مہر صاحب توجہ، جو منکر قرآن ہے، مسلمان نہیں۔ مومن تو وہ کیا ہو سکے، انسان نہیں۔ بے شک، واہ واہ۔ جو منکر قرآن ہے، مسلمان نہیں۔ مومن تو وہ کیا ہو سکے، انسان نہیں۔ ازواج نبی کو ماں نہ مانا جس نے، ازواج نبی کو ماں نہ مانا جس نے، اس شخص کا کوئی دین ایمان نہیں۔ واہ، واہ۔ ازواج نبی کو ماں نہ مانا جس نے، اس شخص کا کوئی دین ایمان نہیں۔ فرمایا، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، نبی دے پاک صحابی، امت دے فقہاء دے سردار ہن۔ فرمیندن، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ وَهُوَ أَبٌ لَهُمْ۔ نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں ہن تے کملی والا مومناں دا بابا ہے۔ سبحان اللہ۔ حضور ایمان والیاں دے بابے ہن۔ خون دے رشتے نال نہ، ایمان دے رشتے نال۔ میں اڳاں وضاحت کرینداں، خون دے رشتے نال اگر کملی والا بابا ہے تاں کیندا ہے؟ او سادات دا بابا ہے۔ حسنین کریمین دا، جنہاں دا میں ذکر حالے کرݨا ہے، میرے اتے ادھار کھڑے غلام قاسم، اڄ لہا کے ویساں انشاءاللہ۔ انہاں دا بابا ہے، لیکن ایمان دے رشتے نال ہر مومن دا بابا ہے۔ حضور فرمائے، انما انا لکم بمثابۃ الوالد، او کما قال علیہ السلام۔ فرمائے، میں تہاݙے واسطے تہاݙے پیو دی آلی کار ہاں، والد دی طرح ہاں، بلکہ قیامت دے ݙینہہ جتھاں سکا پیو کمے نہ آسی، کملی والا چھوڑ ویسی۔ قبر دے اندر جتھاں پیو کمے نہیں آ سڳدا، اتھاں زہرا دا بابا آندا ہے، حسنین دا نانا آندا ہے، سوہݨا آ کے مکھڑا ݙکھیندا ہے، قبر دے وچ جان چھڑویندا ہے۔ فرمائے، میں تہاݙے واسطے ایویں ہاں جیویں اولاد کیتے والد ہوندا ہے۔ اجازت ݙیویں، ہک حدیث پاک تے کوئی سݨائی ونڄاں۔ تفسیر روح البیان، حضرت علامہ سید محمد اسماعیل حقی مصری آفندی رحمۃ اللہ علیہ، سورت لا اقسم بہذا البلد، یعنی سورۃ البلد، ووالد وما ولد، ایندے تحت لکھدن کہ میرے کملی والے لجپال نے مولا کائنات جناب پاک علی کوں سامݨے کھڑا کے فرمایا، یا علی، یا علی، انا وانت ابوا هذه الأمة، أو كما قال عليه السلام۔ فرمایا، علی، میں تے توں، اساں ایں امت دے بابے ہیں، اساں ایں امت دے بابے ہیں، ایمان دے لحاظ نال، روحانیت دے لحاظ نال، عقیدت دے لحاظ نال، عرفان دے لحاظ نال، معرفت دے رشتے نال، اساں ایندے بابے ہیں۔ کیا مقصد ہے؟ جیویں والد اپݨی اولاد دی تربیت کریندا ہے، اے علی، انہاں دی ایمانی تے علمی تے روحانی تربیت میں وی کرنی ہے، تیں وی کرنی ہے۔ کیوں؟ ایں واسطے کہ أنا مدينة العلم وعلي بابها، میں علم دا شہر ہاں، علی دروازہ ہے۔ أنا دار الحكمة وعلي بابها، میں حکمت دا گھر ہاں، علی دروازہ ہے۔ يا علي، أنا وأنت أبوا هذه الأمة، توں تے میں ایں امت دے بابے ہیں۔ کملی والا وی بابا، علی وی بابا، ایمان دے رشتے دے لحاظ نال۔ جیڑھا کملی والے کوں بابا نہیں منیندا، او تاں ایمان توں ویل ہے، تے جیڑھا علی کوں بابا نہیں منیندا، واہ، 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 واہ۔ اے اوہے الواؤ جیڑھے بابے آلے ہو۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ جاڳے جاڳے، پریشان نہ ہوویں۔ پیو دی تھیندی پئی ہووے تعریف، پیو دی تھیندی پئی ہووے شان بیان، تے پتر ٻیٹھا ہووے وچ، تے اوکوں تھئی ٻیٹھی ہووے اوچر۔ او کہیں ویلے انوں خطی کھنے، کہیں ویلے انوں کچھاں کھنے، اوکوں اپݨی جتی یاد آ ونڄے، اوکوں اپݨی ڳاں یاد آ ونڄے، بھیݙاں ٻکریاں یاد آ ونڄن، او پاسے مارݨ لڳ ونڄے، خوش نہ تھیوے، پرلے سمجھ ویسن جو کوئی دال اچ کالا ہے۔ تے ذکر ہووے علی دا، شان بیان ہووے علی دا، عظمت تے مقام بیان ہووے نبی دا، تے سݨ کے کوئی خوش نہ تھیوے، چہرے دا رنگ وٹیجے، اوئے سمجھ ونڄائے کوئی دال اچ کالا، کالا، کالا ہے۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ واہ، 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 واہ۔ ہاں۔ یا علی۔ ہاں۔ او کائنات اچ ݙو ہستیاں ایسیاں ہیں جنہاں کوں میرے کملی والے لجپال نے بطور ذریت، بطور اولاد حضور نے اپݨا بیٹا فرمایا۔ سبحان اللہ، سبحان۔ کیا فرمایا؟ بیٹا فرمایا۔ ہک ہستی امام حسن ہے، ٻئی ہستی امام حسین ہے۔ میرے لجپال نے فرمایا، هذان ابناي وابنا بنتي۔ فرمایا، اے میرے وی بیٹے ہن، میری بیٹی دے وی بیٹے ہن۔ اے میرے وی بیٹے ہن، میری بیٹی دے وی بیٹے ہن۔ جیلے نجران دے عیسائیاں دے مقابلے دے اندر مباہلے واسطے میرا لجپال ٹریا ہئی نا، تے قرآن نے فرمایا ہا، فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم، تے محبوب انہاں کوں آکھ، اساں اپݨیاں پتراں کوں سݙیندے ہیں، تساں اپݨیاں پتراں کوں سݙو۔ اوں ویلے میرے کملی والے نے پتراں دی جاہ تے نال لایا ہا جناب امام حسن کوں۔ امام حسین کوں پہلو دے وچ آیا، امام حسن کوں اپݨی انگلی پکڑوائی تے زمانے کوں ݙسایا، انہاں کوں صرف میرا نواسا نہ سمجھائے، نواسا نہ سمجھائے، تہاݙے واسطے قانون ایویں ہے، تہاݙے واسطے قانون ایویں ہے، بھاویں جتنا پیارا وی ہووے۔ غلام قاسم، ملک غلام حسین جوتے دا ݙوہترا اکھویسی، پتر نہ اکھویسی، ݙوہترا اکھویسی۔ کیوں؟ ایں واسطے کہ دھی دی اولاد ہے۔ پر میں، میرے دروازے تے آ کے اے قانون رہ ویندن، میرا اپݨا قانون۔ پر میں خود قانون خدا ہاں، میری جنبش ابرو اللہ دی تقدیر دا فیصلہ ہے، میری طبیعت، میرا مزاج قانون خدا ہے۔ میں اعلان کر رہی ہاں، ہر کہیں دی اولاد انہاں دی اپݨی پشت چ ٹردی ہے، میری اولاد علی دی پشت۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ إن الله جعل لكل نبي ذريته في صلبه وجعل ذريتي في صلب علي، أو كما قال عليه السلام۔ فرمایا، اللہ ہر نبی دی اولاد اوندی صلب وچ رکھی ہے، کنڈ وچ۔ میری اولاد علی دی صلب وچ رکھی ہے۔ علی دی اولاد جیڑھی سیدہ زہرا دے بطن اقدس دے وچ ہوسی، سیدہ کائنات دے پاک شکم دے وچ ہوسی۔ فرمایا، میں محمد دی اولاد ہوسی، او میرے ٻچڑے ہوسن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایں واسطے جیڑھے ویلے میرے لجپال محبوب بیمار ہوئے نا، تے سرکار دے او آخری ایں دنیا دے وچوں الوداعی ݙیہاڑے ہن۔ حضرت سیدہ طیبہ طاہرہ عالمہ کاملہ فاضلہ خاتون جنت سلام اللہ علیہا اپݨے ݙوہاں ٻچڑیاں کوں نال لئے، أتت فاطمة رسول الله صلى الله تعالى عليه وسلم بابنيهما۔ حضرت سیدہ زہرا سلام اللہ علیہا اپݨے ݙوہیں ٻچڑیاں کوں نال لا کے سرکار دی بارگاہ دے وچ آئے۔ ذرا غور کراہے۔ تے وقالت، حضور دی بارگاہ چ عرض کیتی ہے، یا رسول اللہ، اے اللہ دے رسول، هذان ابناک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ هذان ابناک، اے کملی والے، اے ݙوہیں تہاݙے ٻچڑے آئے کھڑن۔ واہ، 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 سبحان اللہ۔ جملہ ولا دہرا ݙیاں۔ أتت فاطمة رسول الله صلى الله تعالى عليه وسلم بابنيهما في شكواه الذي توفي فيه، جیڑھی تکلیف دے وچ سرکار ایں دنیا توں رخصت تھئے، اوں تکلیف دے ایام وچ سئیں دی بارگاہ دے وچ آئی تے وقالت، عرض کیتی، یا رسول اللہ، هذان ابناک، سوہݨا، اے تہاݙے ݙوہیں ٻچڑے آئے کھڑے، فورثهما شيئا، پس انہاں کوں اپݨی وراثت دے وچوں کوئی شے عطا فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا عرض کیتی؟ اپݨی، ذرا جملہ دہرا چھوڑو تاکہ تہاݙے ٻہوں سارے عقدے میں حل کیتی ونڄاں۔ اپݨی وراثت دے وچوں فورثهما شيئا۔ ورث یورث توريثا فهو مورث۔ باب تفعیل، ایندا معنی کہیں کوں وارث بݨاوݨا۔ ٹھیک ہے، ورث یرث، ایندا معنی وارث بݨنا۔ ٻیا ہے ورث یورث، ایندا معنی وارث بݨاوݨا۔ سوہݨا، انہاں کوں کہیں شے دا وارث بݨاؤ، اپݨی وراثت دے وچوں کوئی شے عطا فرماؤ۔ میرے کملی والے لجپال محبوب نے اپݨی نگاہ کرم اٹھا کے ہک ہتھ اپݨا پچا کے سرکار نے امام حسن دے سر تے رکھے۔ لجپال محبوب کوں پتہ میں دنیا چوں ویندا پیاں، آخری ݙیہاڑے، ٻیا ہتھ مبارک سرکار نے امام حسین دے پاک سر تے رکھے۔ سئیݨ عرض کیتی ہے، بابا سئیں، انہاں کوں وراثت ݙیو۔ سرکار اے نہیں فرمایا میرا فلاݨا پلاٹ حسن دا تھی ڳیا، او فلاݨی زمین حسین دی تھی ڳئی، او جیڑھے پیسے ہن او حسن دے تھی ڳئے، او سونا چاندی حسین دا تھی ڳیا۔ ایں واسطے کہ نبیاں تے رسولاں دی اے وراثت ہوندی نہیں۔ انہاں دی وراثت ہوندی ہے علم، انہاں دی وراثت ہوندی ہے حکمت، انہاں دی وراثت ہوندی ہے کمالات۔ میرے کملی والے محبوب علیہ السلام نے اپݨا ہک ہتھ مبارک امام حسن دے سر تے رکھا، فرمایا، فأما حسن فإن له هيبتي وسؤددي۔ فرمایا، میرا پتر حسن ہے، میں اپݨا رعب اور اپݨی سرداری ایکوں ݙتی۔ واہ واہ، سبحان اللہ۔ فإن له هيبتي وسؤددي، اپݨی ہیبت، اپݨا رعب اور اپݨی سرداری، سیادت میں حسن کوں ݙتی ہے۔ وأما حسين، فرمایا، میرا ٻچڑا حسین، فله جرأتي وجودي، فرمایا، اپݨی جرأت اور اپݨی سخاوت میں حسین کوں ݙتی ہے۔ حسن کوں ملے وقار تے رعب تے سرداری، حسین کوں عطا فرمائی نے اپݨی جرأت اور اپݨی سخاوت۔ ہݨ میرے محبوب دا فرماوݨا ہک تاں ایں شے دی دلیل ہے کہ اے اللہ دے خزانے ونڈاوݨ والا میرا مصطفیٰ ہے، ورنہ اے چیزاں اللہ پیدا کریندے بندے دے اندر۔ حضور دا فرماوݨا معلوم تھی اللہ دے خزانیاں دا ورتاوݨ والا ہے۔ ݙوجھا مسئلہ اے وی معلوم ہو ڳیا کہ میرے کملی والے محبوب نے انہاں کوں جیڑھیاں صفتاں عطا فرمائیاں، اے نبی دیاں اپݨیاں صفتاں ہن، جنہاں حضور انہاں دے وچ اڈاپٹ کر چھوڑیاں، انہاں دے وچ حضور نے کنورٹ کر چھوڑیاں، انہاں دے وچ منتقل کر چھوڑیاں۔ معلوم تھیا امام حسن دی سیادت ہووے یا امام حسن دی ہیبت ہووے، اے وی کملی والے دی سیادت تے ہیبت ہے۔ تے میرے حسین دی جرأت ہووے تے بھاویں سخاوت ہووے، اے میرے کملی والے دی جرأت تے سخاوت ہے۔ لہذا حسین دی جرأت اتے شک کرݨا تے میرے حسین دی سخاوت اتے شک کرݨا، معلوم تھیا نبی دی جرأت تے شک ہے۔ جیڑھے آہدن کربلا دے وچ میرے حسین فرمایا ہئی، میکوں یزید دو ونڄݨ ݙیو، میں اوندے ہتھ تے ہتھ رکھساں، بیعت کریساں۔ انہاں جھلیاں سمجھا ہی نہیں۔ انہاں نہ حسین دا مزاج سمجھے، نہ دین دا مزاج سمجھے۔ میرے حسین تاں حجت تمام پئے کریندن عمرو ابن سعد دے سامݨے۔ فرمائے نے، اچھا، تہاݙی یزید ڈیوٹی لئی ہے نا، میکوں یزید دو ونڄݨ ݙیو، میں اوندے نال آپ ڳالھ کرینداں۔ ہݨ عمرو ابن سعد جیکوں اڳے تنگ کر کے، پریشرائز کر کے ابن زیاد بھیجی ٻیٹھا ہا، عمرو ابن سعد چاہندا ہا انوں حکومت دے وچوں وی حصہ نہ ونڄے تے انوں امام حسین دے قتل دے گناہ وچ میں شریک نہ تھیواں۔ او وچوں رستہ کڈھݨا چاہندا ہا۔ او آپوں جملہ رلائے کہ حسین آہدن، میکوں یزید دو ونڄݨ ݙیو، میں اوندے ہتھ تے ہتھ رکھساں۔ جے میرے حسین نے اوندے ہتھ تے ہتھ رکھݨا ہووے ہا، حسین مدینہ کیوں چھوڑے ہا؟ میرا حسین مکہ کیوں چھوڑے ہا؟ میرا حسین اتنے سبق برداشت کیوں کرے ہا؟ میرا حسین ستویں توں ݙاہویں تک دی تریہہ برداشت کیوں کرے ہا؟ میرے حسین ساریاں مصیبتاں برداشت کیوں کرے ہا؟ میرے حسین تاں بیعت نہ کیتی ہئی، نہ کرݨی ہئی، بلکہ زمانے کوں ݙساوݨا ہئی۔ کرتے قبول بیعت فاسق وہ کس طرح، دست محمدی پہ تھی بیعت حسین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ نہ میرے مرشد دی جرات تے شک کریں، نہ میرے مرشد دی سخاوت تے شک کریں، بلکہ جے میری دید نال اگر ݙیکھیں، اے اگر نسبت والی عینک لا کے ݙیکھیں، تاں ول میرا دل ایویں آہدے، تیرا دل وی انشاءاللہ ایویں آکھسی کہ حسین تیری سخا دا لنگر۔ آکھ سݨا۔ خوش ٻیٹھے ہیں، جاڳدا ٻیٹھے ہیں۔ حسین تیری سخا دا لنگر، حسین تیری سخا دا لنگر، زمانے تے صبح و شام چلدے۔ حسین تیری سخا دا لنگر، زمانے تے صبح و شام چلدے۔ حسین تیری سخا دا لنگر، حسین تیری سخا دا لنگر، زمانے تے صبح و شام چلدے۔ توں دی جانے جیندی رضا تے، توں دی جانے جیندی رضا تے، زمانے بھر دا نظام چلدے۔ توں دی جانے جیندی رضا تے، توں دی جانے جیندی رضا تے، توں دی جانے جیندی رضا تے، توں دی جانے جیندی رضا تے۔ ذرا سݨ، اگر ہاں ٹھردا پیا ہووی، میرا کملی والے دی جان حسین، الحسین منی وانا من الحسین، حسین منی وانا من حسین، اولادنا اکبادنا، توں دی جانے جیندی رضا تے، زمانے بھر دا نظام چلدے، توں دی جانے جیندی رضا تے۔ شعر پڑھݨا میرا کم ہے، سمجھ کے داد ݙیوݨا تیرے ایمان دا تقاضا ہوسی۔ خدا نے سبط نبی بݨایا، خدا نے سبط نبی بݨایا، نبی نے تیکوں سخی بݨایا، نبی نے تیکوں سخی بݨایا۔ علی نے بے شک ولی بݨایا، علی نے بے شک ولی بݨایا، علی نے بے شک ولی بݨایا۔ اوئے علی علی ہے، قسم ہے رب دی، علی جیہا جڳ تے نواب کائنی۔ واہ، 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 واہ۔ بے شک۔ علی علی ہے، قسم ہے رب دی۔ علی جیہا جڳ تے نواب کائے نہیں۔ علی ولی کیا، ولیاں گھر ہے، ولیاں گھر ہے، اے لاجواب ہے، جواب کائے نہیں۔ وقار والے وقار ݙیندے۔ جی۔ واہ واہ۔ کوئی منگے ہک تاں ہزار ݙیندے، اے چک اٹھاں دی قطار ݙیندے۔ قبر دے اندر نکیر آہدے، علی دا بردیں ڄل حساب کائے نہیں۔ علی نے بے شک ولی بݨایا، علی نے بے شک ولی بݨایا۔ ولی تیݙا بݨ غلام چلدے، ولی تیݙا بݨ غلام چلدے۔ ہے اوہو جیڑھا علی دے در دی اپݨے آپ کوں خاک سمجھے۔ نعرۂ تکبیر، نعرۂ۔ ہݨ زندگی دا کوئی پتہ نہیں، شاید ہے کوئی ایسی تقریر، ایں جملے کوئی آکھے یا نہ آکھے، ݙر کولوں۔ بھاویں او جیڑھے سلسلے دا ہووے، جیڑھے وݙے پیر دا گدی نشین ہووے یا گدی مشین ہووے، جے اگر او علی دی مودت، محبت، الفت، نوکری، نیاز مندی، غلامی توں ویلھے، ٻیا سب کجھ سمجھے، ولی نہ سمجھے۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب۔ صاحب تفسیر روح المعانی علامہ سید محمود احمد آلوسی بغدادی کوں پڑھ، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ کوں پڑھ، علامہ قاضی ثناء اللہ پانی پتی صاحب تفسیر مظہری کوں پڑھ۔ او فرمیندن، ما بلغ أحد من الأمم السابقة على درجة الولاية قط إلا بتوسط روحه علي، علی علیہ السلام۔ فرمایا، پچھلیاں امتاں دے وچ وی، اے امت پچھلیاں امتاں دے وچ وی ولایت دے درجے تے کوئی نہیں پہنچا، اگر پہنچا تاں علی دی روح پاک دے واسطے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ دشمنی رکھیں علی دا، سڑیں علی دے ذکر توں، بغض رکھیں علی دا، تے اپݨے آپ کوں اکھواویں ولی، توں کوئی ٻئی بلا ہو سڳدے، ولی نہیں ہو سڳدا۔ ولی ہووݨ واسطے شرط ہے علی دے در دی خاک ہو۔ واہ، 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 بے شک، بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ جاڳدا ٻیٹھے یا کوئی نہ؟ واہ، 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 بے شک، سبحان اللہ۔ شہے کہ بگذرد از نو سپہر افسر او، اگر غلام علی نیست، خاک بر سر او۔ بھاویں آسماناں تک تیݙی گدی نشینی دا شوہرا ویندا پیا ہووے، تیݙی پیری دے ڈنکے کھڑے وڄدے ہوون، جے علی دے در دا غلام کوئی نہیں، تیݙے سر تے مٹی۔ بے شک، بے شک۔ جاڳدا ٻیٹھے یا کوئی نہ؟ اے پاک حسین، علی نے بے شک ولی بݨایا، علی نے بے شک ولی بݨایا۔ ولی تیݙا بݨ غلام چلدے، ولی تیݙا بݨ غلام چلدے۔ سوہݨے، اگر شاعرانہ ذوق رکھدے تاں ول میݙا شعر ضائع تھیوݨ نہ ݙیویں۔ فلک تے تیݙی، واہ واہ۔ فلک تے تیݙی وفا دے چرچے، فلک تے تیݙی وفا دے چرچے، زمین تے تیݙی سخا دے چرچے، زمین تے تیݙی سخا دے چرچے، تے خلد وچ ہن عطا دے چرچے، تے خلد وچ ہن عطا دے چرچے۔ اے تذکرہ صبح و شام چلدے، اے تذکرہ صبح و شام چلدے، اے تذکرہ صبح و شام چلدے۔ فضائل سݨے نی، مناقب سݨے نی، زندگی دا کوئی پتہ نہیں۔ میزبان دے ذوق دی مزید تکمیل ہووے۔ تے میرا ذوق اجازت ݙیوے، ذرا اے شعر وی پڑھ چھوڑاں۔ اے جرأت اے، اے مظہر اے۔ سبحان اللہ۔ جیڑھی ہستی دا ذکر آ ڳیا، میں ذکر نہ کراں، میری اپݨی تقریر میکوں پوری نہ لڳسی۔ جہان غیرت دا شہنشاہ ہے، جہان غیرت دا شہنشاہ ہے۔ تے مظہر شان لافتا ہے، تے مظہر شان لافتا ہے۔ وفا دی بزم وچ خدا گواہ ہے، وفا دی بزم وچ خدا گواہ ہے۔ بھلا سوہݨے، وفا دی بزم وچ خدا گواہ ہے۔ اے مولا غازی دا نام چلدے، اے مولا غازی دا نام چلدے، وفا دی بزم وچ خدا گواہ ہے، وفا دی بزم وچ خدا گواہ ہے۔ وفا دی بزم وچ خدا گواہ ہے، وفا دی بزم وچ خدا گواہ ہے، وفا دی بزم وچ خدا گواہ ہے۔ میرا حسین جیڑھے ویلے آیا اے ویر دی لاش تے، کٹے ہوئے بازو چا کے میرے حسین چمیا۔ میرے حسین ویر دے سرہاݨے ٻہہ کے میرے حسین ہنجوں وہائیاں تے میرا حسین رو کے ویر دا سر جھولی دے وچ پا کے جناب عباس دی ہک اکھ دے وچ تیر لڳے، او تیر نال شہید ہو ڳئی ہے۔ سر مبارک دے اتے ظالم دا گرز لڳا ہے، خون لڑھے ہے، ٻئی اکھ دے حلقے دے وچ خون ہے، اکھیں ݙوہیں بند ہن۔ میرے حسین روندے ٻیٹھے ہن۔ فرمیندن، غازی اکھ تاں کھول۔ عرض کیتی، سوہݨا، ہک اکھ تیری وفا دے اندر تیر نال شہید ہو ڳئی ہے، ٻئی دے وچ خون ہے، جے اگر کرم کر کے خون صاف چا کرو، میری تمنا ہے میں آخری ویلے تہاݙے اوں مکھڑے کوں ݙیکھ گھناں جیکوں اللہ دا نبی چمدا رہ ڳئے، اللہ دا رسول جیندے بوسے گھندا رہ ڳئے۔ میرے حسین اپݨے پاک دامن دے نال جناب پاک عباس دی اکھ مبارک دا خون صاف کیتے۔ جناب عباس ایویں چہرے دو ݙٹھے۔ جناب حسین دے مکھڑے تے دید ٹکا کے رو کے عباس عرض کریندے، سوہݨا، میں کتھاں، تساں کتھاں، میں نوکر ہاں، خادم ہاں، میݙا سر زمین تے رکھو چا، جھولی چ نہ رکھو۔ میں چاہنداں آخری ویلے میݙا سر ہووے، تہاݙے قدم ہووے۔ میرے حسین فرمیندن، عباس، میں تینوں تیرا دیاں، میں راضی ویر عباس تے ہاں، کر ساݙے نال وفا ڳئے۔ جعفر طیار وانگوں بازو راہ حق دے وچ کٹوا ڳئے۔ ایکوں اجر خداوند آپ ݙیسی، جیویں ساݙے نال نبھا ڳئے۔ ہئی ٻچڑا حیدر صفدر دا، جڳ تے نوکر سݙوا ڳئے۔ میں قربان ونڄاں عباس، جتھاں وفا دا ذکر ہوسی، اتھاں تیݙے پاک ذکر توں ڳالھ شروع تھیسی۔ بھلا تذکرہ تیݙے ناں تے آ کے مکسی۔ عقیدت والے آہدے رہسن، جتھاں ملک وفا دی حد مکدی، جتھاں ملک وفا دی حد مکدی، تھیندا غازی دا آغاز اے۔ منوا ڳئے عرب دے رستماں توں، پیو وانگوں لڑݨ دا راز۔ بھاویں پر شہباز دے کٹ ڳئے ہن، کیتی بن پر دے پرواز۔ تہوں جنت دی ملکہ آہدی ہئی، ساݙی نسل دا غازی، ناز وفا دی بزم وچ خدا گواہ ہے۔ میں تیݙے سݨݨ دا انداز ݙیہدا ٻیٹھاں، تیݙا رووݨ وی ݙیہدا ٻیٹھاں، تیݙا رو کے ہتھ ٻدھݨ وی ݙیہدا ٻیٹھاں، اپݨے مضمون کوں وی نبھیندا ٻیٹھاں۔ تیں اے شعر ول منگے، جے تیݙا ذوق اجازت ݙیوے تے میں اڳلا شعر چا پڑھاں کہ عباس کوݨ اے؟ شاہکار مصور فطرت دا۔ شاہکار مصور فطرت دا، بے مثل عظیم عباس اے، رحمان رحیم دے صفتاں چوں اظہار کریم عباس اے۔ ایں آل نبی دی ایں کیتی ہر جا تعظیم عباس اے۔ شبیر دی چپ وچ چپ ہو کے یا تھی تقسیم عباس اے۔ وفا دی بزم وچ خدا گواہ ہے، وفا دی بزم وچ خدا گواہ ہے۔ اللہ اپݨی بارگاہ دے وچ حاضری قبول کرے۔ نماز عصر پڑھݨی ہے، ٹائم کیونکہ بہت سارا ہو ڳیا ہے۔ انشاءاللہ و تیݙے علاقے چ آوݨ تھیا تے ایندے کول اڳوں چند جملے ولا میں عرض کریساں۔ ہک واری الحمد شریف اتھے ٻیٹھی جا تے، ترے واری سورۃ اخلاص یعنی قل شریف پڑھ کے میݙے ملک چا کرو، میں دعائے ایصال ثواب اور دعائے حاجت۔ قبلت هذا الثواب، قبلت جميع الكلام، قبلت جميع الثواب۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا ارحم الراحمین، جو کجھ ایں محفل پاک دے اندر ذکر اذکار، وعظ و نصیحت بیان ہوئے، نعت خوانان حضرات نے جو کجھ پڑھے، جو کجھ میں نیاز مند نے عرض کیتا ہے، سورہ فاتحہ، سورۃ اخلاص، ختم شریف، جو میݙے ملک میں جو طعام خیرات انتظام اہتمام ہے، سب کجھ تیݙی بارگاہ کرم دے اندر ہدیۃً، تحیۃً، عقیدتاً نیاز مندی نال پیش کریندے ہیں، قبول فرما۔ ایندا تمام تر ثواب تحفتاً اپݨے حبیب علیہ الصلوٰۃ والسلام دی روح پرفتوح کوں عطا فرما۔ نبی پاک دے وسیلہ جلیلہ دے نال تمام انبیاء کرام، مرسلین عظام علیہم السلام دی پاک ارواح کوں عطا فرما۔ حضور دے وسیلہ پاک دے نال آپ دی آل پاک، اہل بیت اطہار، ازواج مطہرات، صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء کاملین، بزرگان دین، جمیع مسلمین مسلمات، مومنین مؤمنات الی یوم القیامہ، پوری امت محمدیہ دی ارواح کوں عطا فرما۔ یا اللہ، تمام حاضرین، سامعین، تیرے محبوب دے جو نوکر، امتی، عاشق، نیاز مند، غلام ایں محفل وچ حاضرین، گھر دے اندر جو ساریاں ماواں، بھیݨاں، دھیاں، بیبیاں ٻیٹھیاں، یا اللہ، ساݙے اور ساݙے ساریاں دے والدین مرحومین، آباء و اجداد دی ارواح کوں عطا فرما، سب دی مغفرت فرما، بخشش فرما۔ اپݨے محبوب دے وسیلے پاک دے نال اے تمام ثواب خصوصاً ساݙے عزیز ملک غلام قاسم صاحب دے نانا مرحوم، نانی مرحومہ اور خاندان دے مرحومین مرحومات دی ارواح کوں عطا فرما، انہاں کوں جنت الفردوس وچ مقام عطا فرما، انہاں دی مغفرت فرما، بخشش فرما، جوار رحمت وچ مقام عطا فرما۔ یا اللہ، محفل کوں قبول فرما، بانی محفل واسطے، حاضرین محفل واسطے، سامعین محفل واسطے باعث اجر و ثواب، باعث مغفرت، باعث بخشش، باعث سعادت دارین بݨا۔ محبوب دے ساری امت دی خیر فرما، سارے پیارے وطن پاکستان دی خیر فرما۔ یا الہ العالمین، شفائے بیماراں، یا الہ العالمین، خلاصی قرض داراں، یا الہ العالمین، مغفرت گنہگاراں، یا الہ العالمین، معافی خطا کاراں، یا الہ العالمین، فتح اسلام، فتح مسلمین، شکست کفاراں، یا الہ العالمین، امن و سلامتی و استحکام پاکستان، عزیمت دہشت گرداں و مفسداں و ظالماں و تخریب کاراں۔ یا الٰہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجیے خدا کے واسطے، مشکلیں حل کر علی المرتضیٰ کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے۔ وصلى الله تعالى على حبيبه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. آمين، آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم اغثنا غيثا، اللهم اغثنا غيثا هنيئا مريئا۔ اللهم انزل علينا ماء من السماء مباركا۔ یا اللہ، اپݨے محبوب دے گنبد خضرا دی ہریالی دا صدقہ، یا اللہ، ساکوں باران رحمت عطا فرما، رحمت دی بارش عطا فرما۔ یا اللہ، سارے زہری زمیناں تے کھیتیاں کوں ایں آسمان دی بارش دے پاݨی نال سیراب فرما۔ ساݙیاں دلاں دیاں کھیتیاں کوں، دلاں دیاں زمیناں کوں اپݨے ذوق توحید دے نال، عشق مصطفیٰ دی بارش نال، حب و مودت آل عبا دے پاݨی دے نال، احترام اصحاب مصطفیٰ دی بارش نال، اولیاء کاملین دی نسبت دی بارش نال ساݙیاں دلاں دیاں خشک اور ویران کھیتیاں کوں آباد فرما۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ وصلى الله تعالى على حبيبه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ آمين برحمتك يا أرحم الراحمين۔ صفاں بݨاؤ چا، اذان آسی، نماز باجماعت اور وت لنگر انشاءاللہ۔